التحقنيا ملكعيسي انتاي يمثل أناس ولد أملاح كم مخانيسي يفهلت يجن إجزابيرسي انتاي يغير لي كما يتمنى تلويت الزلو إلنا حواتي حدا جزي خات إجزابير بزعبنا التزاربو قالات انتاي كم زخنا إذا مالت كم زنيركم حجخا كم زخوينكم كبر كله على أملاح انتاي يلو الناسي كنصحفو خلنا ملكعنا نصو خم زخونه نخن قبولو مش علىكم بمدق قام زتلعلس نخن قبولو رأسنا خابو نخن تمتاي يحجزنا يمو اتحدش مننتنا انتاي كم دمسسي حبيرنا نرئي كبرنا أملاخ يوم بمجمرتا بمسرت وانجيل يوحنس حادي عسر تخلتي ولد أملاخ كوينا كبرنا أملاخ يوم بخال عينت بدما إجزابهر صادقان غيرنا أبرومي حمشته وصر حدا خوم يبلنا إجزابهر انتاي غيرنا صادقان غيرنا كبرنا أملاخ يوم مبساساي نطب دماني انتاي غيرنا نخرستوس مواروستو نأملاخ دما ورستو خوينا كبرنا أملاخ يكون رومي شومنتي 17 كوم يبلنا كلاي كورنثوس 5:17 دما انتاي يبلنا حدش فطرت كم زخنا يحبرنا كبرنا أملاخ يكون مبل حمشاي نطب دما اب قولوسي 3:12 انتاي يبلنا نحنا فقراتن قدوساتن كم زخنا خا يحبرنا ابشاشاي نطب دما انتاي نرئي إجزابير أملاخنا مسرؤسو كم دعرقنا دما نري إذا حساب زي أب كلاي قرنطوس 5:18 نروحبو كبرنا أملاخيو مبلشاو عينت بي أب فيليبي 3:20 تايبلنا هاجرنا أب سماي كم زخوني كبرنا أملاخيو مبلشام نايكي نيجزابير أعرختو كم زخونا باروت زي كوناس أعرختو قويتا يسوس كرسوس كم يلو بارياسي وانو انتاي كم زغبرسي ايفلط انيو اسكم كن احواتي اخم بخمس كل ነገር يفلطكم الله يلوم ስለዚህ نحنا باريا ديكوناس احوات كوينا مالتي كبرنا املاك عروخ كوينا كبرنا املاك يوحنس 15:15 مبلتاش عينت بخي اغزابير ابانا كحدر نعنا محضر منفس قدوس نخغبرنا دما فاتيو كبرنا املاك يكون قداماي قرنطوس 6:19 مبل 10 نزا عالم زيا برهانا كوينا لنا ويتاسس كوم يلو نسخم برهان عالمي كوم يلو كبرنا أملاخ يكون سلازم نزع عالم زي أكن برهان دما تسوينا لنا ماتيوس 5:14 مبل 11 انتاي تصحيف لكم قداماي بطرس 2:9 تزول حسب إجزابهر فلينا قدوسات غيرنا ناتو غيرنا كبر ولدو غيرنا كهنات غيرنا كبرنا أملاخ يكون مبل 12 دما كم تخرستوس يسوس هياو زخونه نعناون هياوان غيرنا إفيسون كلته 5 كسب 6 زول حسابي نيرو مالتي سلازي يسوس كريستوس غويتا يحواتي حدا غيزي كوم غيرنا بعلامه انا كو ازي اخويني اندحر دايلنا اتي ارغيت مننتنا كل غيزي نسو بلج دبلنا ويدما بتتاريخنا نخدو مالتي نو اغزابيهر ግን ንስኹም ኢኹም ከም ዝበለና ንርእስኹም ድማ ከምኡ ቁጽርዋ ዝብል ጽሑፍ ኣሎ ስለዚ ንርእስና ከምኡኹም ቆጽራት ኮይና ነቲ ሓድሽ መንነትና ነቲ እግዚአብሔር ኢኹም ዝበለና ካብ ምንታይ ተልዓለ ካብ ጸጋ ዝተልዓለ ካብ ግብሪ ዘይኮነስ ካብ ጸጋ ኣምላኽ ዝተልዓለ ኢኹም ዝተባሃልናየ ነገር ኣሎ ንርእስኹም ስኹም ቁጽርዋ ዝተባሃልናየ ነገራት ኣሎ ስለዚ ነዚ ጽሑፍ ኩሉ አንብብዎሞ ንስኻ ኢኻ ዝበለካ እግዚአብሔር እየ ክትብል ተጀሚርካ እንታይ ከተኸውን እንዳተለወጥካ ትመጽእ ሓሳብካ እንዳተለወጠ ይመጽእ ንዑ እንዳመሰልካ ክትመጽእ ማለት እዩ ስለዚ ክብረና ኣምላኽ ይኹን ብኡ መጠን ድማ እምነትና እንዳዓበየ ትመጽእ እግዚአብሔር ዝበለና ክንቅበሎ ይቀለና ማለት እዩ حدش سب كوين الله خندي كنبل كلنا مالتي حدش فترة مخناسي كنستنتن كلنا مالتي سلازي قويتا يباركم نسخم بروخاتكم شالوم